یقاتلون فی سبیل الله. مرحوم مغفور، فور، فور، فور. امیر محمد بابایی. بیر دنه‌سی مجلس تشییع بو مرحوم مغفور. جمیعاً صلوات. اللهم صل علی محمد و آل. قالانین ننه‌سینه، گلمه‌ینین ده دده‌سینه رحمت. اللهم صل علی محمد. آقا سید، بویور. آقا سید، بویور. بو مرحوم مغفورون تشییع جنازه‌سی آیین 15-ینده قطعه 54 باغریستاندا تشییع اولاجاق. تقدیر و تشکر ائدیرم، ائدیرم، ائدیرم. شهرستاندان گلن قوناقلاریمیزدان، دوکان قونشولاری، باعث تسلی خاطر بازماندگان اولوبلار. بویوردولار کی، بیر دنه سمند سورن، به شماره پلاک 54 لام، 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 673، 3، 3، مقابل شهدای گمنام آرامگاهیندا ساخلاییبدی. لطفاً اونو زحمت چکسینلر، چکسینلر قیراغا.